ثم عنتي دبداب درون تفطيمو على 14 ساعات 5 أكاوي أما آخر كتما مقالة جينوسايدر سرعات بلصقنا أو لعل تجراي كل عزقنا خوينات جميرو خمزلو سلام فتواتن كبواتن تخاتلتين كوعنا بالشانال زي برحمتكم نز شانالنا حدش انتخونكم لايك سبسكرايب بمقار جمرو لمون كم دلمور حدش انتكوسات نزاواتنا وحيزنا لكم قريبنا لنا شانالنا قلتش سبسكرايب سل الملا اسكي حموش سبسكرايب نبلايو فتواتن كبواتن تخاتلتي أبكرنا أفريقيا قداي إيرتران تقرين سودان انتاي بالو قداي تسمدو سفح بزبايل المدب حيزنا لكم متقينا لنا لايك شيرنا قبركم أمدبنا قبلكم ثم عنتي دبداب درون تفطيمو على 14 ساعات 5 أكاوي أما آخر كتما مقالة موقع أما منات مرتبة تمزاولتي أحواتنا بذلوا ما آخر دبداب درون تفطيميو الناس كحذي اللي حقودات بقلي فلتن ذلنا حواتي بتعامل حزنيم سبيليان تارجيت استجابة دبداب درون يتفصم ذلنا كلنا زي كنا وجزء جبنا حواتي كنا كاسات كنا وكلنا نتنكر شركو بينكري بوست قورلي أبز عامة زي كابب سناي حاجايو نجميرو أب تجراي أب استفلا وانات نايدرون متقعتات ونا تفصم زمصلو خناتات كم زنوار رينا هنا قدم كبل بدوب كبابي أب انتجو خبابي أب شرر خبابي نايدرون متقعتات تفصمو يقداتون بولك توسحلو خناتات كم زلون فلتينا كاسيل هذا بزقرب خناتات كعا أبزوا معرب كبابش شررينا زبها البوتا سراويتنا نمشفلاق زجورا ورار بحياة المختنا سراويتنا زتمكتلون بزي تسبب من قدي بخبيد سعرة بخبيد كسرانون كتانا قد زخال الخناتات كم زلوا ريناينا يكون مبارد تخينات كأون لعل قصل زي كعل الخناتات كم زلوا ملخات يكالي مالتي كابزي حليفوجن أب زوا دوبوب كبابي كنرأي خلنا ون ناي سراويت متخابات كينات نمولع سفيح مدلواتنا تجاور خمس نورة كلاتنا نجنزون النردون بستفلا لي ناي مع خنات ميديا والناس معنا يزم مسحنا خمس خنا زفلت قد أيو مالتي يكون نبر بعلت 4 محسة 10 شمنته أب زوادوب ورد راي اللامتا مروا أبز بحال بيت مرتن ناي مستماي زتتخللو بوتان 3 جزء ناي درون متقعتي كفصم زخاللو خناتات كم زلو ابتي زحلفه نمرأي يكاليو بز متقعتو زي توانا تخرت استغبره وتادراوي معخلال زي كونس سيفيلات كم زخونو بيت تمرت سيفيلات زمحرلو ايو ناي ماي بوتاون بولك حزبنا ماي يستقملو ماي يقدحلو بوتا خم زخونه يفلط ايو يكون مبرزين تفلتي متقعتنا يدرون كفصم كيل مالت سلازي سرعه زي بزخونه يكون معكان زخونه يكون تግራዋይ ዝበሃል ኣብዚ ምድር እዚ ከይነብር كتف كخيل كم زلوا حاسبون يخيد كم زلوا نمردا زكالو خناتات نخرن نخيل مالتي بز متقعتو زي افت استفصم متقعتي حدا سب كموت كله 4 زخونو سيفيليان ون زقوسلو خناتات كم زلوا مردا يكالي مالتي كابزي حليفو اب تمساسالي وردا اب بوتا مريم كوبيت أرارسان زبالون نايدرون متقعتس يخون ناي كبيد برت دبداباتون زتخايد اللخونات كم زلو مردا يكاليو بز درجة زي ناي انسسا يخون ناي سب هيوتون مدفع زقاطم اللخونات اللو ناي أكال مقداتون زقاطم اللخونات كم زلو بقل سمراي يكالي مالتي كابزي حليفو تمالي علت 10 خلطة أب زوبا دوبو مبرع طابيا قدامي ويانا زبال قشت دانديرا نغو ابزناورا منقسقاس اب رفاد كبابي درون متقعت زفصمت اللخونات كم زلو مردا كيلنا لنا كابزي حليفو دحر ساعات 10 فرقان كبابي ابزناورا وانون أنتينوف مسناي حزب مملالسيت أوروبلان تخول كيلام مسيا 3 زخون نتاوي زدربيت اللخونات كم زلوا ون مرداي كاليو تخلت نتاوي كفرنجر كالو تحدى زي تفنجر اللخونات كم زلوا من معزابي كاليو يكون نمبر اقاطام خوينو افتبوتا نسو زقاطم ناي هيوت يكون ناي اكل مقدات خمزه يلها مرغغاس تخايلو له مالتي سلاز دمير كاخرا خلو خاوزي كن غنزبون نخيل غداي جينوسايدر سرعات بلصقنا ابلي عل تግራይ قلع زخنا خوينات جميرو خم زلو كابزي جمرو نوح غيرو خمزلو قاس بقاس كوينات قبل اعلاننا ولا متقعتات ونافصم يخيد كمزلو تسترف غداي سفح زخونه عبي كوينات كخون مخال تزي كوينو اتخوينات قبل اعلاننا ولا عز خدلو خنات كمزلو بقلص مرأي كالي مالتي يكون نبر بوغان تግራይ كل ነገር بتنقاقن بتعقستن بمستوى علاينتن ون كتحاس خل سلازلوا
ኩሉ ነገር ብጥንቃቐ ንምኻድ ዝፍተነሉ ኩነታት ኣሎ ከይዱ በዚ ዝቕፅለሉ ኩነታት ከምዚ የለ ግን ምርግጋፅ ዝከኣል እዩ ዝኸውን ማለት እዩ እዚ ክንብል ከለና ሕዚ እውን እንታይ እቲ መድሕን ክኸውን ዝኽእል ኢልና እንድሕር ዳኣ ወሲድና ስርዓት ብልፅግና ህዝቢ ትግራይ ዝበሃል ህዝብስ እናሃለወ ስልዓተይ ይኹን ዙፋነይ ይኹን ሃለዋተይ ይኹን ክረጋገፅ ኣይኽእልን ውዒሉ ሓዲሩ ወንጀል እውን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ስለ ዝፈፀመ ተሓታታይ ምዃኑ እውን ስለ ዝፈልጥ ህዝቢ ትግራይ ከየጥፍአ ክረጋጋዕ እውን ኣይኽእልን ካብ ተሓታትነት ኣየምልጥን ኢሉ እውን ስለ ዝሓስብ ሕዚ እውን ብሰፊሑ ንህዝቢ ትግራይ ንምፅቃስ ዝገብሮ ዘሎ መንቀሳቐስ ሰፊሕ ከም ዝኾነ ምግንዛብ ይከኣል እዩ ካብዚ ብተወሳኺ ግን ከም ህዝቢ ትግራይ ኣብ ልዕለና ዝፍፀም ዘሎ ጉዳይ ከም ሰብ ማለት እዩ ከም ህዝቢ ናይ ምንባር መሰል ዝተኸልከልናሉ ኩነታት ከም ዘሎ ብግልፂ ምርኣይ ይከኣል እዩ ማለት እዩ ብወገንና ነካይዶ ዘለና ቃልሲ ንዝኾነ ይኹን ኣካል ካብ ስልጣን ክነውርድ ወይም ድማ ሓደ ነገር ክንገብር ኣይኮነን ናይ ምህላው ጉዳይ ናይ ምንባር ጉዳይ ስለ ዝኾነ ትዋና ቀንዲ ዋኒና ንኽነብር ክንብል ክንከላኸል እውን ግድን ስለ ዝኾነ ብቐፃሊ እናተኸላኸልና ዝመሓየሽ ጉዳይ እንድሕር ዘይኮይኑ ሕዚ እውን መማረፂና እናተኸላኸልና እዚ ስርዓት እዚ ካብ ሃለዋት ኣወጊድና ውሕስና እነረጋግፀሉ ቀፃልነትና እውን እነረጋግፀሉ ኩነታት ናይ ምፍጣር ጉዳይ ቁልፊ ጉዳይ ጌርና ኢና ክንወስዶ ንኽእል ማለት እዩ ስለዚ ስርዓት ብልፅግና ክሳብ ዝሃለወ ናይ ህዝቢ ትግራይ ህልውና ኩሉ ግዜ ኣብ ሓደጋ እዩ ዘሎ ስርዓት ብልፅግና ክውገድ ተዘይክኢሉ ኩሉ ግዜ ህዝቢ እውን ኣብ ሓደጋ ኣለና ስለዚ ስርዓት እዚ ንክውገድ ኩላትና ዘዝኸኣልናዮ ነናይ ባዕልና ስራሕ ክንሰርሕ ክንክእል ኣለና ዝብል ግን ክስመረሉ ዘለዎ ጉዳይ ከም ዝኾነ ክነቐምጥ እንደሊ ማለት እዚ ንምግባር ኩሉ ዓቕሚ ዘለዎ ትግራዋይ ናብ ሰራዊቱ ክፅምበር ዝኽእል እውን ክፅምበር ብፋይናንስ ክሕግዝ ዝኽእል ብሎጂስቲክስ ክሕግዝ ዝኽእል ብካሊእ መንገዲ ክሕግዝ ዝኽእል እውን ኩሉ ክሕግዝ ኩላትና ኢድኒ ተተሓሒዝና እዚ ስርዓት እዚ ሓደ ነገር ጌርና ህልውናና እውን ኣረጋጊፅና ቀፃሊ ሂወትናን ዕድልናን እውን እንውስነሉ ኩነታት ክነረጋግፅ ክንክእል ኣለና ዝብል እቲ ክነሕልፎ ንኽእል መልእኽቲ ማለት እዩ ናብ ሱዳን ቦርደር ኣርሚ 70 ናብ ኤርትራ ቦርደር ኣርሚ 13 ካብኡ እንድሓር ኣርምታትና እስካዕ ዛና ሒዘና ኣለዋ ፀለምቲ ሒዝካ ምዕራብ ትግራይ ከመይ ከም ዝምለስ ክትርእይዎ ኢኹም ድሕሪኡ በዓል ሰፈረ መለሰ ገለ ዘለዎ ናይ ፋኖ ሓይሊ እውን ኣሎ ናይ ቅማንት ሓይሊ እውን ብመተማ ገፅ ኣሎ እዚኣቶም ከመይ ሒዞም ከም ዘለዉ ራእዩ 360 ዲግሪ ተኸበበት እያ ነዚኣ ናይ ግዜ ጉዳይ እዩ ናይ መዓልቲ ጉዳይ እዩ መዓዘ እቲ ታሪክ ሽዑ ክንሪኦ ኢና መዓዘ እያ ትግራይ ምዕራብ ትግራይ ናብ መረበታ ክትምለስ ፀለምቲ ናብ መረበቱ ዝምለስ ዝብል ክንሪኦ ኢና ኣኪቦም ክፍክሩ ከለዉ እውን ናይ ባሓቂ ከምኡ ገይሮም ክኸዱ ዝኽእሉ ሰባት ድዮም ዝብል ክንርኢ ኢና ስናይ ስግኣቶም ስግኣት ግን ኣኪቦም ዝምለስ ትግራዋይ የለን ምባሎም ኣይኮነን ኣይትጠራጠሩ ክንምለስ ኢና ጥራሕ ኣይኮነን መሬትና ሒዝና ናፅነትና ክንእውጅ ኢና ጆን መዲድ ይብሎ ከም ዝነበረ ድሕሪ ሕዚ ንሕና ናብ ኣዲስ ኣበባ ገፅና ነቋምተሉ የለን ትግራይ በቃ ምስ ኢትዮጵያ በቃና ኢላ እያ ሕልና ሃይለ ሕልና ሳምባዲ ዝብሎ ዘሎ ማለት እዩ ትግራይ ማለት መሬት ኣፍ ኣውፅኡ ኣይኮነን ክዛረብ ኣውፅኡ እውን ተዛሪቡ ውሒጥዎም ኮይኑ ፀላቲ ከወልዕና መፅኦም እንታይ ከም ዝወፅሖም ንፈልጦ ኢና ሕጂ እንታይ ይግበረሎም ምዕራብ ትግራይ ብዕለት 2/11/2018 ኣኼባታት ነይሮም እዮም ግፋታት ግፋ እኒሄ ሕያል ግፋ ኣብ መብዛሕትአን ጣብያታት ግፋ ኣሎ ኣኼባታት እውን ከም ዝበልክኹም ቅድም ኢላ ከም ዝበልክዎ ነይሩ ኬላ ዋርድያ ብህዝቢ ተሓሎ ተባሂሉ ህዝቢ ኢንፎርሜሽን ንሕወሓት ክበልና ይኽእል እዩ ኢንፎርሜሽን ንቲዲኤፍ ክበልና ይኽእል እዩ ቲዲኤፍ ከዓ ኣብ ቀረባ እዮም እኒአው ህዝቢ ሕልንኡ ምስ ህዝቢ ትግራይ ምስ መንግስቲ ትግራይ ምስ ሰራዊት ትግራይ እዩ ዘሎ ስለዚ ከም ዝተገርና እየዋፀናን ኢሎም ኬላታት ብሰራዊት ኢትዮጵያ እሙናት ብዝብልዎም ክሕልው ገይሮም ኣሎ ማዓት ኬላ እዩ